کرونا نے بچا. آمین. اللہ سونے اے پنجاب نے کرونا مار کے خدا دی جس پہ کٹے جڑی ہو میں تو پتہ درد دی اے مجھے بھی درد کیا دی اے بکریاں بھی درد کیا دی انسان پہ درد دی اے بننے نہیں بچ کے نہ پٹے پہ گتر دے دے نہ کوئی سبزی پہ لم دے دے بندے پہ ایک بندے دے خدا دی اوے حال کرونیا او مر گیا کرونیا او یا اللہ تیلا کرے بھی کرونیا او یا اللہ کک نہ رہے بھی کرونیا او یا اللہ بچے مر دی کرونیا او یا اللہ رنجا ہوے کرونیا او یا اللہ اللہ کک نہ رہے او کرونیا بیماری پوے غریب نے وہ جڑے ادھار چوکے کھانے وہ کی کرنا